ڇورا ڇورا اڄ تون منهنجي هٿئون مرين مرين. هڪڙي نه چيڀٽ ڏني مانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء. چين چين ڪندو هٿ ۾، چين چين. وري وارث ڇا ڪيو آ بابا؟ ڇورو ٿو چئي ته منهنجي شادي ڪرايو، نه ته ڳچيء ۾ رسو وجهي پنهنجو پاڻ کي ڦاهو ڏيندس. بابا، وارث چريو آ، مڙئي توکي ڌمڪيون پيو ٿو ڏئي. ادا گوهر، مان چريو ناهيان، چريو ناهيان. مون کي خبر آ، چرين جي شادي ناهي ٿيندي، تڏهن ته مان چريو ڪونه آهيان. بابا، ڇورو ڌمڪيون ڪونه ٿو ڏئي. پهرين ته مان به اهو سمجهندو هوس ته ڇورو مڙئي اسان سان مشڪري ٿو ڪري، پر هو جيڪا ڀڏي واري ٻني آ نه، اتي پنهنجو پاڻ کي ڪو ڦاهو پئي ڏنائين. مون کي اها ڳالهه ٻڌائي صالح. اهو ته ڀلو ٿيو سدوريء جو جو هن نڀاڳي کي ڏسي ورتائين، جو وڃي رسو ڪٽيائينس، نه ته هن مهل تائين ته اسين هن جو ٽيجهو پيا ڪيون ها نڀاڳي جو. اڇا! رئيس سالار خان به چئي پيو ته ڪلهه وارث آيو هو بندوق وٺڻ، چوي ٿو ته خودڪشي ٿو ڪيان. معنيٰ ته تو واري ڳالهه بابا سچي آ. توهان ٻئي چريا آهيو، چريا، ڪا ڳالهه سمجهو ڪونه ٿا. ٻڌو، ڪڏهن ڪو ڪوڙ ۾ ڪو موئو آ؟ توهان ٻڌايو ته سهي، مان ته بابا سچي ۾ مرندوسانو، ڳالهه اٿو سڌي سڌي چمچن جي دعا سان. اڇا، ان جو مطلب ته تون خودڪشي ڪندين؟ جيڪڏهن توهان منهنجي شادي نه ڪرائي نه، مان خودڪشي بابا ضرور ڪندس، نه ته شادي ڪرايو. خودڪشي ڪرڻ جي لاء دل گهرجي سهڻا، دل. تون آن گانء، تون ڇا خودڪشي ڪندين؟ اهو ته سراسر غلط آهي. خودڪشي مڙس ماڻهو نه، بزدل ڪندا آهن، بزدل. پر بابا ڳالهه ڪيانء سڌي، مان پاڻ کي ضرور ماريندس، ضرور ماريندس. ها، سور ٿيندوئي. ڀلي ٿئي، توکي ڇاهي؟ بابا ڇا سوچيو اٿئي؟ وارث جي شادي ڪرائيندين؟ ڪڏهن به نه. اها ڇوري جيڪا سدوري آهي نه، ڪني مڇي آ ۽ ڪني مڇي مان گهر ۾ ڪڏهن به ڪونه آڻيندس، ڌپ ڪندي. ٺيڪ آ بابا، مان وارث کي ماريائين ٿو. هي مڙندو هونئن ئي ڪونه، خودڪشي ته هونئن به ڪندو. پوء ڇو نه مان پنهنجي هن هٿن سان پنهنجي ڀاء کي سولو ۽ آسان موت ڏيان. اڙي ڇڏيس بابا ڇوري کي هروڀرو ڪو اولو سولو ڏنڊو نه لڳيس. ڇڏيس اڙي ڇڏيس بابا وڃي هيڏي هيڏي به موت موت ڪندو ٿو ٿي رڳو ڪتي واري روح به ٿو. اڙي ماريائين ڦٽ. نه نه هيڏي هيڏي ڀاء ناهي گور ڀاء ناهي مان دادلو ڀاء آهيان تنهنجو. او بابا او بابا بچاء هن کان بچاء. خودڪشي ڪندين؟ نه نه ڪڏهن به نه ڪڏهن به نه. ۽ شادي؟ نه نه مون توبه ڪئي شادي ۾ ڪهڙا فائدا آهن مون ڇڏيو چمچن جي دعا سان. نڪر ٻاهر نڪر. ڏنڊو پرتي ڪر. او بابا. هي جان ڇڏائي ڇورا ڪٿي لڳئي نه ڏنڊو. بابا ڏس ڪيئن نه شادي کان توبه ڪرائي مانس. يار توبه ته توهان ٻنهي مون کي ڪرائي ڇڏي آ. توهان ٻنهي مان ته مان لوهه ٿي ويو آهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.